الجماهير الملعب التونسي كأحسن ما يكون بالنسبة لتفاعلهم مع مثل هذه المباريات هنا في مركب باردو. بالنسبة للترجي 10 انتصارات، 6 تعادل. ملعب صعيب هو ملعب المتلوي، والتعادل 0 مقابل وأثر إيجابيا على مردود الملعب التونسي، واللي هو الحارس سامي. من جانب الترجي مكونة، يوسف البليلي وأشرف الجبري الصحراوي، وتبقى الكرة لمكونة، مكونة وتدخل الحارس سامي هلال في الإعارة مع مستقبل سليمان، والإعادة للكرة اللي كانت للبليلي ثم الحارس سامي هلال، والمحاولات هذه المرة من أشرف الجبري. كرة ترجع من الصحراوي الى يوسف توريه، تصويبه سهلة في يد الحارس امام. هاي الكره وهاي ترجع، التحذير كان الصحراوي، كره يوسف توريه سهله. تونسي، التوزيعة والتدخل من جانب الرياضي التونسي وبونر البليلي، متابعة للمحاولة وترجع الكرة لصالح. يوسف البليلي، البليلي يريد المرور من بونور توري، يرجع الى مروان الصحراوي، يقطعها الياس مكوانا الى اشرف الجبري، اشرف الجبري يرجع الكره الياس مكوانا. تونسي على مستوى الجهة اليسرى، هاي الكره وهو بداها الياس مكوانا، اشرف الجبري حب يرجع الكره الى الياس. التونسي. هاو التوزيع مباشرة في مناطق الملعب التونسي، كره اخرى من البليلي وكره كوناتي، كوناتي التوزيع مباشرة لمكوانا، مكوانا، ملياس مكوانا. شوفوا التوزيع في مناطق الملعب التونسي، وإعادة لفرصة بارزة من جانب الترجي الرياضي التونسي، واليسعى من جديد الجهة المقابلة الركنية، بلال الماجري، بلال الماجري ثم الصعفي ثم ناصف العطوي، تمريرة قوية شوية مباشرة من جانب الصعفي نيكيشا، ثم يوسف البليلي، ثم يوسف البليلي وأشرف الجبري، أشرف الجبري مباشرة. كرة إلى الصادق قديدة، الصادق قديدة في حوار مع حمزة الجلاسي، يضرب الكرة ثم فمش عروس. يوسف البليلي، يوسف البليلي سريع، البليلي يدخل مناطق الجزاء، يتجاوز زاد معروس، يوسف البليلي، ثم الكرة اللي اختلف من خلالها ملاعبية الملعب التونسي. هاي حمزة الجلاسي، هاي الكرة الأخيرة، كرة كانت في إبطة أمامكم، حمزة الجلاسي ظهر القديدة، الحكم محرز المالكي، ممكن الكرة. كوناتي ثم البليلي، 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 تبقى الكرة، يصعد للهجوم، الكرة في المحور في l'axe، لكن الملعب التونسي، يوسف البليلي ينفذ بصفة مباشرة، والحارس في القائم الايمن للحارس سامي هلال، ترجع. الملعب التونسي، التوزيع والمحاولة، نداو، نداو امام مكوانا، يبعد على مكوانا والمحاولة، نشوفوا يبعد على مكوانا وكذلك التصويب الماجري، المحاولة من جانب الملعب التونسي، المحاولة، تبقى الكرة لبلال الماجري على deuxième poteau وصافي، نشوفوا بلال الماجري. كوناتي، وفي هذه الآونة يعلن الحكم محرز المالكي على نهاية الديربي رقم 132 ما بين يوسف البليلي، يوسف البليلي، يوسف البليلي امامه الهادي خلفه، يوسف البليلي، يوسف البليلي يتدرج البليلي، والملعب التونسي يتوغل خليل، يوزع خليل والبليلي، يوسف البليلي امامه موجيشا، الكرة مباشرة، التمويه والمحاولة في التصويب. سامي هلال، هاي الكرة وهو اللقطة الفنية من يوسف البليلي في حوار مع الهادي خالد تقا، حسام تقا، تصويبه وسامي هلال ممتاز، والكرة الثانية والهدف الأول للترجي، الهدف الأول للترجي محمد أمين توغاي. كرة كانت تو الإعادة تضرب في الحارس سامي هلال، كانت من محمد أمين توغاي. هاي الكرة، هاو التحذير من توغاي، التصويب بقوة كان من حسام تقا، ترجع من قدام محمد أمين كافة الزوايا، تسديدة حسام تقا، الكرة كان في الحوار ما بين محمد أمين توغاي. يوسف البليلي، أمين بن حميدة، أمين بن حميدة، التوزيعة في axe الملعب، حسام تقا مع يوسف السعفي، حسام تقا، حسام تقا، حسام تقا، يتوغل حسام تقا من جانب الترجي الرياضي التونسي، الترجي سامي. والتماس من جانب الملعب التونسي. هاي الكره الاخيرة والحوار ما بين حسام تقا ولاعب الملعب الجزائري باش يحضر كره الى يوسف توري، يوسف توري الى بونور موغيشا، يتسرع على الملعب التونسي بالعياري، نسف العتوي، خليل العياري الى بلال الماجري يدخل منطقة الجزاء، تحضير لنسف العتوي ولكن تقطع كره، توصل له الكره يوسف البليلي، ما فماش تسلل، يوسف البليلي يدخل منطقة الجزاء، يوسف البليلي كره الثالث، كره شوف الكرة هاو امامكم، يوسف البليلي كسر التسلل لكن فما الراية ممكن يرجع للحكم محرز الامريكي. شوف اللقطة الفنية عبد الرحمن. كوناتي راه يغادر الميدان ويان ساس ياخذ مكانه فدان قلب الهجوم من جانب الترجي الرياضي التونسي، والاميري ياخذ مكانه في التشكيلة الاساسية المنتدب الجديد من المعارضة الدفاعية شهاب الجبالي، شهاب الجبالي واتقى من جانب الترجي الرياضي التونسي، اتقى ليوسف البليلي، وضعية تسلل، إشارة بوضعية تسلل التونسي. إذا إعادة من جديد للإشارة ووضعية تسلل. يشق وسط الميدان يوسف البليلي ينتظر مرور يان ساس، يلعب الكرة في الظهر طويلة باتجاه هذا البليلي الخطير اللي تقريبا يلعب في العمق الى محمد امين توغاي، يخلط على الكره الى خليل القنيشي، القنيشي التوزيع من جديد في البليلي والحارس ممتاز. اعاده امامكم التوزيع يوسف البليلي بالساق اليمين والتالق ممتاز من لصالح الملعب التونسي، وخليل القنيشي ينقذ الترجي في هذه الكره، يحط الكره في اللي حضر الكره الى خليل العياري، التحضير خليل العياري يطلع امان الله مميش، يطلع امان الله مميش، يوسف توري العياري بالراس حبها بهذا الموسم. هاي الكره وهو الحوار كان ما بين دياكيتي وبلال الماجري، ضاعت على توغاي، ثم في الانقاذ كان محمد بن علي من قدام ادم عروس. هاي قادم من جانب الترجي، يدخل محمد الموحلي، محمد الموحلي القادم من FC رويال البلجيكي من الدرجة الثانية البلجيكيه للترافض على المقابلة، لانه 3 نقاط مهمة ومهمة جدا للترجي. وممكن هاي الكرة الأخيرة بنزرتي ونجم كيتي ياخذ الكرة من قدام مروان الصحراوي، التصويبة والتألق ممتاز من الثاني الترجي، الكرة دياكيتي. اللاعبين على الميدان، اختيارات المدربين، تكتيك المدربين، معناه أسبوع كامل من العمل، برشا أندية تتراهن على البطولة. الترجي الرياضي التونسي اللي.